اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. Assalamu alaikum قوما و دوستا. کسایی که مورز بله وایس آف هزاران نیوز بیننده هستین تمام شما را سلام علیکی و من نشنیم. دوستا امروز ما موجود هستیم در دفتر نور ویلفیر سوسایتی که نور ویلفیر سوسایتی از گذشته چندین سال بین معاشره هزار قوم خدمات خود انجام میده و امروز ما خواستیم بایم قدی چیرمنی نور ویلفیر سوسایتی سر غلام عباس یک رضا برنامه داشته باشیم درباره نور ویلفیر سوسایتی. انشالله قد از ما باشین تاخیر. السلام علیکم سر. و علیکم السلام. سر موشه خود خود یک شارت معرفی کنین برای دوستا برای بیننده. بالکل چرا ما هستم غلام عباس، چیرمن نور ویلفیر سوسایتی. بسیار خوب. سر چند دیر میشه که شما به حیثیت چیرمن نور ویلفیر سوسایتی کار شروع کردین؟ به حیثیت چیرمن نور ویلفیر سوسایتی کی است تقریبا قریب 6 ماه تا 7 ماه میشه که ما به حیثیت چیرمن شیبی نور ویلفیر سوسایتی کار داریم. بسیار خوب. سر درباره تاریخ نور ویلفیر سوسایتی بگین که نور ویلفیر سوسایتی از چه زمان خدمات خود را در بین معاشره هزار قوم شروع کرد؟ نور ویلفیر سوسایتی شکر الحمدللہ تقریباً قریب از علیه کو 20 سال پیش قریب 20 سال مشنا کی دا وجود آمدک. اور نور ویلفیر سوسایتی کی استا نہ صرف تنها برای قومی از خود اون معذر قوم بلکہ برای تمامی چیزی کی منی کوئٹہ اقوام کی زندگی کا رہی ہے مو خدمات پیش کرے پیشمونی اور انشاءاللہ یمی سلسلہ خاص خداوندی عالم بشا جاری است. سر نور ویلفیر سوسایتی مطلب چطور ضرورت احساس شد که باید یک اداره خیریه یک ویلفیر سوسایتی باید واشونه؟ ضرورت از چیز بود؟ ضرورت یہ ازی کی ای بدک کی او وقت زمان البتہ کی تازہ شروع شدہ بدک کدم اتر خاص کلان سانحات نہ بود آن البتہ سانحات بدک سانحات اگر بدک چرنگا بدک کی پیش نظر او زمان برے امام بارے کلان کی عمل شدک غیر ازو طرف یہ زنگی لوڑا کی عمل شدک ای تمام تر او واقعہ بلکہ ازو کدہ پیشتر اگر مومن گرنی منے کوئٹہ مقیم گفتیشی بالفرض کی مومنی سیٹلرز یعنی اس طرف یہ مختلف صوبائی پاکستان ملک مو کہ سیٹلرز انجی وجود دشتن کی انا سرکاری یا پرائیویٹ کدم کار و حساب کتاب کی دشتن انا زیادہ تر ٹارگیٹ و زمان بریزو قومنا بدک دیگا امو چیزا کی استم اور ای چیز رہے آتا دا کہ بیا مو ایگو ویلفیر سوسائٹی را وجود چی بنیاد چی بیلی کی شدہ میں تنا مو کدی بیشتر کی گفتم نہ تناظر قوم خود مو مقصد مو عبادت کی برے انسانیت خدا کنا کہ ہر او قوم قبیلہ مسلک کی خدا کنا مسلمان بشا عیسائی بشا ہر قدم کی بشا باید قدرزو مو پہ حیثیت ایک انسان قدرزنا مو خدمت و ہمکاری کھنی. شکر الحمدللہ کدی و شکر اینی چیز کہ انشاءاللہ در آئندہ ہم امو خدمات ازمو انشاءاللہ جاری ہونا ممکن انشاءاللہ کدی پورا خوب. بسیار خوب. خب سر نور ویلفیر سوسایتی از روزی که جور شده کدام سرویسیز شما برای مردم تا امروز مهیا کردین سرویسیز دادین؟ مختلف سرویسیز بود منی ازو که است بالفرض امبولانس سرویسیز ازی امبولانس سرویسیز تیر شده ریسایکلینگ است ازی ریسایکلینگ تیر شده بلڈ بینک بودک ٹھیک کہ بدبختانہ بگی فی الحال اونی استا بن شدک چونکہ قلتی ڈونرزا ادارہ کے استا بسیار از مشکل دور تے شدہ رہی استا کہ خدا گوایا مخودیم گواستو اور ایک چیز ما ازی پورا قوم کو اپیل منو ٹھیک کہ بشکلی ڈونرز مشنا دا شکلی ممبرز مشنا دا ہر او شکل کہ کد ادارہ ہمکاری میں تنین بسم اللہ کدہ پیشین چون کی خدا گوایا یہ چیز ما بے خیمرز کروں کہ از یہ سن 2012 کے حالات و واقعات و حساب کتاب کی رونما شدہ پیش ہوئی اس خودم ٹھیک ہے کہ مدہ ہر میدان چی دا ہر
معاملات و حساب کتاب اولین کوشش مومی بود کہ میں نے اولنا ایمبولینس مو بدر شدہ خدا کے نہ کہ ہر جائے کوئی چبدا مو بیر سے تاکہ زخمی اور شهیدار موچن بهترین. خب سر درباره زیتر واقعیت شما گفتین از مابین ممبرای شما ایتر نفران بوده که در گو واقع زخمی شده باشه یا خدا نخواسته شهید شده باشه ایتر واقع هم شده؟ بالکل پیش ہوئی مویا وہ وقت و زمان کہ بالفرض اولنا سانحہ کی پیش ہوتا یوم القدس وقتی ایمبولینس سرویسائز مو رسیدک بدبختانه بگی که برای از خودون مو هم فایرینگ شد دو جایی که از منبرای کابینه اسمو اینا زخمی هم شدن ٹھیک ہے. خب غیر ازو اگر مو واقعی شودا چوک رو بگری علمدار روڈ وقتی اولنا دھماکه شد منی سنوکر کلب خودکشی دھماکه بودد برای ازی که دھماکه شد اطلاع شد مو کدی ایمبولینس سرویسیس و بچی چاو گفتش رضاکار ممبر و حساب کتاب از مو که رسیدن دون جی دزو واقعا ٹھیک ممبر از مو شهید هم استا دمزو واقعا ممبر از مو زخمی هم استا که تا امروز اونا دا حالتی معذوری دمزد زندگی تیر کتا رہی ہے. خو ای تمام تر خدمات برای چیا ای تمام تر خدمات برای ازی استا برای انسانیت از تمام اول چی برای انسانیت. دویوم کدام واقعا کدام حساب کتاب کی برای قومی ازمو شدہ برای مسلک ازمو شدہ دو جای ہر وقت ہر زمان تا امروز را دیگر کدام ایمبولینس سرویسز کی اگر عالی وجودم درا او رسیدہ نہ رسیدہ نور سابق وری تو برے ہر او معاملے کو برے ہر او کار کو کوشش ای کدا سرو بخشی کوشش ای کدا کہ اول باید موبیل سے تاکہ ہر او زخمی برے روڈ ہر او شہید کی خدا نخواستہ پلے روڈ منار مول زود سے زود تربال کده جمع کرد. خب سر بسیار خوب بسیار تشکری من از خدمات شما. برای از مایره بگن که امروز نور ویلفیر سایتی در کدام استیج است آیا دونرز دارین ندارین که شما را مالی طور پر اقتصادی طور پر شما را کسی سپورت کنه یا نه شما از جیب خو یعنی از ممبر سا گو رقم مطلب اخراجات خود پرامونین عالی ای وقت ای زمان ہو ہر چیز ایک بلندی درا و ایک تائی درا دا ایک حالت صرف خداوند عالم ہی استا اور دزوی ہی زیب می دا. شما بسیار خوب سوال کردین کہ بابدی ڈونرز یا بابدی حساب کتاب کارائی نور اخراجاتی کارائی نور برای ای وقت کی مومنگرنی دمسد ای نور ویلفیر سوسائٹی دو حالت رسیدہ بودد کہ اولین کنڈیشنی جوڑ شدہ بودد کہ مو بند کنی نور ویلفیر سوسائٹی را دیگا وجوہاتی چی بودد کہ ڈونرز یعنی ہمکار کومکار کدی از مو عالی ہم نیا تا امروز را کہ اگر مو اس سسٹم رمی چلانی او مو حسابہ کی گفتہ میتنی از مدد و کومگی اول چی خدا و خاندانی ایمہ کی نور نامشی اشتہ شد از چاردن نور مقدس نور گرفتہ یک نور ویلفیر سوسائٹی تشکیل داده شد اور از برکتای امزو ہی تا امروز را نور چلی دا رہی استا اور خدا گواہی کی ایٹیم نور اگو ڈونرز مستقل اگو ڈونرز حساب کتاب نہ درا یا دین دیگر شما پرسان کردین کہ بابدی ممبرز مو کی استا ہر چقس ممبرز استا از این ممبرز خود تا امروز دا حسابی از این ممبرشیبی حساب کتاب مو 1 روپیہ ہم نخواستوں اور انشاءاللہ تاکہ خودم بشم ما دمزو نیت یانت استوم کی نا ممبرز کی وقت اور امیقس وقت ادارہ رمیدہ تا نیتی خلوصی پاک صاف ہو کہ او مایا امتا کی پرے گزشتہ یگو سانحہ خدا نخواستہ کی رونما شدک سابق منی ازو ممبرائز مو شہید ہم شد زخمی معذور ہم شد امو چیز عالی ہم شدہ میتنا وقتی او کدی ازو نیت و صاف حساب کتاب خو مایا پرے کومگو مدد پرے خونددو
برے ہاتھ امو یگو سانحاتو معاملاتی حساب کتاب کی مایا اونمو برے ازمو بسیارا اونمو کٹا سرمایہ استا کہ او مایا کدزمو ہمکاری منا باید کی مو ازو چیز برے یک لحظہ ہم روگردانی نکنی خانے زو آپات خدا انار گفتے شگ جانی جوری وقت خوشی صحت و تندرستی عنایت کنا کہ انا امی قص وقت برے قوم خو برے مسلک خو اسی قوم و مسلک تیر شدہ برے ان خدمت انسانیت کی میتا ان میں برے ازمو برای ادارہ کافی استا غیر یزو کہ بزما زنا خدا نخواستہ ای ڈیمانڈم کنم کہ شمو ایگو مالک و مکن ایگو ممبرشیبی والا فیس حساب کتاب بیلین نا. خب سر، بعضی دوستا که ما مثال شما گفتین که بلد دونیشن هم شما دارین، دونرز پیشم موجود است لیکن در تعداد کم است. بعضی قوما وقتی که گو حسانیه برای شما اونا از پشتی دونرز میگیرن لیکن خودی از اونا تیار نموشه که اگو کس را بلد دونیت کنه. بلده زودتر قوما شما چیز پیغام دارین؟ برای قوم برای عمومی حساب تو مائے کب میزنوں برے قوم ایک پیغام ایک میسیج از طرفی نور ویلفیئر سوسائٹی ما قوم را ایر مگوم کہ بلیاز خدا و قرآن روزی بد وقتی بد او پرسان گدن نمایا اور او اینم گر ما خانیس کی بائی خانیس کی نہیں امروز اگر برے امسایت یا صبح روز خدا نخواستہ برے خود تو ہم شدہ میتا امروز اگر تو درد امسایہ خو نخری درد قوم خو نخری درد مسلک خو نخری صبح تو توقع چی خواب کر دیا سو دیگا آیا بس این ممکن استا کہ او قوم یا او امسایہ تو بس کدستو استا چتا قومک کنا وقتی تو نشدی یعنی انتہائی سیمپل آسان ایک پیغام ایک میسیجا کہ درد غم یک دیگه خو شریک شین درد غم یک دیگه خو بخورین خون اگر تو میری ازو خدا نخواستہ برے صحت استو ایگو نیگیٹیو اثر نہ مفتا بلکہ وہ ایک پوزیٹیو اثر منا ہمو در کی منی وجود تو خون میری بعد ازو نو فریش تازہ خون قدرتی منی وجود تو جوہر مشنا خوب نیا کہ سابقہ بور شدہ دا جائش ایگو نو خوبتر ازو گدا صافتر وجود تو را تخلیق کدا جوہر کنا یک نظام الہی منی وجود تو ازو خدا نخواستہ برے صحتی ہر کس کی خون میدا برے صحتی ازو ایگو نیگیٹیو اثر نہ منا تو صورت ہی منا کہ اگر وہ خدا نخواستہ زیادہ استفادہ کرنا اوور کرنا بار بار منی ایک سال 4-5 دفعہ بیتا آن وہ بس ایک نیگیٹیو اثر منا ازی تھا کہ وجود تو تابالی خون خور مکمل نہ کرا اور تو دوبارہ موری برے خون دو اسی موہم موگی باقاعدہ ہر ڈونرز موقع خون عطیہ منا پورا موقع دی تاریخ سے قاتل کا نہیں کہ یعنی کم سے کم 4 ماہ بعد بس دوبارہ موبر ازو رابطہ کرنے کی بچے ماں یعنی وقت اس تو پورا شدہ تو میں تنی کی دوبارہ قدم ضرورت مند خون اگر گفتے ضرورت مشنا پیش مشنا مایا ان جگہ بس بچے مو موش مور دوبارہ کال منی تا 4 ماہ تو کمپلیٹ نہ کرے بس مونے میں خائی کہ خدا نخواستہ او ایک گفتے شیک پرے کاری خیر گو نفری ازمو نفری قومی ازمو جوانی قومی ازمو خدا خواستہ معذور شنا یگی دویم انتہائی ایک اہم میسیج دیگا مادت نہیں اس تو برے پورا قوم کو کہ مو بالفرض یا وہ کیمپ میزنی اتیائی خون والا کیمپا کی مو میزنی مو یہ چیزیں باید فراموش نکنی اول کہ منی ازمو ریشو یعنی اندازن چقس نفر ازمو منی تعداد چقس تعدادی ازمو خوندگنی والا ہے اگر مو منی علاقے خوب ای کارمونی کیمپ میزنی برے اتیائی خون جم منی از قوم 300-200 خلطہ خون اور مو پورا اگو دیگا ادارہ اتیا منی ہو یک دفعہ 2 دفعہ 3 دفعہ ما منی 1000 ٹون بگی بارہا یا منی علمدار روڈ بگی بارہا یہ چیز رائٹ ناؤ دمزید وقت زمان یہ کم ذرا انتر فیشن جوڑ شدہ برے مختلف ادارہ کہ اونا ای چیز ای کارا منا مگر فراموش نہ کو وقتی خون برے خو دی قوم تو اچانک ضرورت مشنا
ٹھیک او ٹائم را بس مو خبر دارے کہ پس جگہ اگر مو فون کرنی مشنی یا خلطہ خون بس داسانی دگر نمایا ہمی پیغام را واضح برے پورا قوم میں دوں کہ خون اتی خون کو سنبھال کے دو طریقہ استعمال کے کہ اول تمام اول ضرورت خود تر پورا کنا وقتی ضرورت خود تو پورا شدک پیشتر گفتم ایک مثال دادم امسایا اگر ضرورت خود تو کمپلیٹ استا بس تو بور دیگه گفتش امسایا خو ست دفعه ابی دی چی می بخیل کور ما که استون که خدا نخواسته بخیلی کنم ما در حیثیت یک بخیلی ای گبر نمگم به حیثیت ازی ای گبر مگم که ای چیز را مو فیس کده رئی استه ٹھیک یک پیغام بسیار زیاد گزارشانہ گزارش ون کہ برائے خدا طریقہ کار خور سمت خور امی تربیلیم که اول از خود بعد از دیگر والا معاملات. خب بسیار خوب سر. یک آخری سوال، آیا تا هنوز اگو نفر یا اگو اداره دیگه خدا نخواسته بله نور ویلفیر سوسایتی اگو سوال بال کده؟ بله کارایشون، بله برای اکتیویتیزشون؟ کارایشمو ما یک چیز واضح پیغام میسیج ایسا پورا قوم رو میخوایم بدون که هر او کسی هر او فرد قومی اسما که میخوایا بابدی اداره نور ویلفیر سوسایتی کدام چیز را بابدی یک دن میخوام که باعث ما سوال کنه ٹھیک ما یک دن میخ رحم یک دن سیزنم کی بش کنه ما بریزو واضحنم حق نامی خدایا بسیار از حق نروگردانم نا حق را گفتش فراموش منم ٹھیک مردویا مردن حق قوم میخایا مرا احتساب کنه از زمانی که مادمنی نور ویلفیر سوسایتی بحثیتی چیرمن چی شیشتومین جی کی ای ذمہ داری مادگردن گرفتم 100 دفعہ پایا ہر یک سوال کی طرح انشاءاللہ العزیز تمامی قوم را مابریشی ہر چیز را واضح تحریری بگی تحریری زبانی بگی زبانی دا ہر فارم کی میں خایا میں انشاءاللہ روی قوم یعنی تمیلم یعنی نور یعنی اخراجاتی نور یعنی کاری نور ٹھیک ہے اور گفتم پیشتر عرض کروں کہ دمسد کی می چلیم در صدقے سر چاردہ نور مقدس چلی در رہی خدا خوچی گفتے چی بریز مو مہربان نہ کہ بصورت دیگر واللہ یہ وہ دیگا مستقل اگو ڈونرز مو ندرے ٹھیک ہے اگو سورس آف انکم مو ندرے ٹھیک ہر چی کی کمی بیشی مشنا بس ازو بات دیگا مجبوری کی پورا باید کھانی اس قوم می چیز را پیلنم کہ وقتی مو شہید دادی وقتی مو زخمی دادی تا ازو زمان تا عزیز زمان را ٹھیک یعنی قریب 20 سال کی کدی قوم دا ہر معاملے قوم دا ہر خوشی غمی قوم برے ایک پائی استاد کدے برے ایک پائی انشاءاللہ العزیز استاد استے و ممنی شرط ای استا بلیاز خدا کجائی تو قوم ٹھیک کجائی امروز اگر یہ خدا نخواستہ ادارہ رضی حالت استا بس ما گفتہ میں تنم کی خدای توبہ اسباب دی قوم کہ قوم نزدیکی نمنا ہم کناری نمنا تصورت ممبرز تصورت ڈونرز ٹھیک ہے ہر او چیز را کی قدز مو برے ہر او چیز کے ہمکاری میں تنین ما انشاءاللہ توقع دارم از قوم کو ما مایوس نی استم از قوم کو چونکہ مایوسی خوچی ناامیدی خوچی کفر استا نہ ما مایوس استم نہ خدا نخواستہ مایوس مشنم ما از قوم کو بالکل گفتشی یقینی مستحکم دروں کہ انشاءاللہ العزیز ہمودہ کی سابق قوم مرگ خدزمہ ہم کنار بود دا ہر معاملے نور انشاءاللہ آلی ہم ما یقین دروں کہ کدی ہر معاملہ کدی نور انشاءاللہ قوم استاد مشنا. بسیار تشکر. دوستان تر که مکمل سوالات شنیدین، جوابا هم شنیدین و ما هم از شما می گزارشات داره که قدر نور ویلفیر سوسایتی همکاری کنین تا که اداره را از بهتر کده بهترین بلده معاشره که است خدمات خوره انجام دیده بهتره.
خب و سلام وقتشون خوش تا دیگه برنامه.